بلے ہم اکنون دیگه ما بز، ما به خاطر هم چهار تا بز باور نکنه. یک تا بوردر و یک تا کمپریسی و لیدر فروختیم تا هم چند تا بز تونست بخرم آقا. این نری که اصلا و یه تا بوردر ما نمی‌گیره. نرگل، نرگل، نرگل معرفی کو به خود، نری به خود معرفی کو پری چوکان. ملک ما اکنون مال دوستی عزیز به نام آقای حسین عباسی، واقعا جای تقدیر تشکری است. واقعا خدا اجر بده انشالله، خیر بده در زندگی خو. وش دل و وش نام باشی آقای عباسی، دعای خیر تا کنه. بله، بله آقا. این چند تا بز آقا، ما یه بوردر، یه لودر، یه کمپریسی فروختن، چند تا بز نیز خریم. نری که با قیمت هم بوردر هم خری هم. بله، بله. خب دیگه مال رو نه، هاشین یه دم تنبک هم بخورم گور جو.